تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 177. هنرمندان: حبیب‌الله بدیعی، فضل‌الله توکل و جهانگیر ملک. در این برنامه قسمت‌هایی در مایهٔ شوشتری و بیداد همایون اجرا می‌نمایند. پایان برنامهٔ شمارهٔ 177 تک‌نوازان.